الحبابة مثل اسماء زفلاون مرحبا يسون نزات مرحبا تسنات مرحبا يسون ارتديان بوساقي مازالت مثل اولي توقف في مساله كي قدرنا السناقي قلنا له سارتي ايمي ما استبون مازال نغالا اين يخدموا السناقي ميال مازال دينا وقد تاعنا صردي بيسك عطاسي دينا تراث كاي كرشوانا كالقرا جالسين يحرش ناقي يحرش يمدانين يقدرش نخلص هذاك السارتيت وقد وقادي ساعنا صردي سي عطاسي دينا سي التسعينات المتسوره عطاسي دينا انا وقادي ساعنا صردي خدم ثلاثه مورتي خدم ثلاثه مورت ناس ساعان الانفلونس مازال دينا ساعنا فوس ديال القرارات يكتوي ودافو افريداكي سكوسمي يقال ما استبونا فقراء ونبات مرتنا اف درت سرتيتاكي في درت مغريتاكي نتسيناك مشاوره وقت مزبوط في اللقاء ونفهم انكس الامر كان حفظ انا ارتدي سايت الان الامر كان دا يوقع سنه صوت الشم دي مانسن اللي تمثالين السرتيت والسنه مثلا يتوقع عن وال دي لي ريزو سوسيال الفيسبوك دي اليوتيوب دي التويتر اثم سالتاكي لا كرا سمغرن الشان المستبون ناس يغال الشيكي فاران هو ان يغال دنسا البوضيا في وسين وان هناك اردوغان الجزائر وتيقاد كلي وقادي يقلانو كذا يعني تخميما نعطو من امنان يعني خدمه كاتبوني زملاء دوي افضل تموتنا ذي الجان ظنوا قاد انا صور دينا نوني ساعات تمثال تاكي افوس دون اون كومباني كي قدران الفيسبوك سورتو حداد سيدي سعد وكوكد القبائل دونك الا ما مورتونا لافنس الخضنين الريجيوناليزم من هيك يقول القبائل صحقا خطر القبائل دا تمثل تاكي فغادا كاد الفيسبوك السفاد نغالة تمثل تاكي انت امدانا يحرش ناكي يخدمون دي كومبان باش تجذبون الراي العام نا لوبينيون بيبليك هضرات ورا الراي العام نا لوبينيون بيبليك ساعه ازالي ساعه في كناس القيمه بيسك هانو غاندار غورس ناغام كي تقاني كرا تلقى ياكل كشمن دي تكركاز كشمن دي الغبار ونن باش سينا كيدنا السلهين اقدو داكي المدى 2019 تلقى تمثال بوساقات مثلا مازال ادنا هضاره فوين كشاف التساسيت اللي تموت ناقص الفرحه مقارنه في اهيل بوساقي قد مثلا ما حسبوش وقاس المادي السداويته اقلانو كيدنا سي فرنسا ما حسبوش زوف لك السلام عليكم زلف لك سليم ضمقران زول ذا حمايان ضمقران في فرنسا مدو كان غادي توالين لاشان المغاربيه مرحبا بك سي محل تنميه ضمقران تكشيني ايميت دادو كي ناسكي اسي ما استم زولود كان يعني اشدني هذا تم اغنيك في شوالاكي يعني هضره شوالاكي يزملا داوي الخريط مورتنا على اونطر لي فورس د لارجون مازال دينا وكادي سانا صوردي لوك لا فورس بوليتيك وكادي قدمت سياسيتنا وكادي قربنا رو دافوت مورتنا سليم اونكور اون دوزيام فوا زول فلاش ضمقران زول في داك دي توالين المغاربيه تنميه ما تعرضت في الويتانينيك سليم الا قنضم ثلاثه تنقيطين ثلاثه تمثال وزال سنت باش غنفهم شو يقلان غاسا كان سيي غنفهم شو يقلان تعيش تموت من الجزائر الا قنظر كان سليم البروبليم هي يقلان في ديرني طون سادير لا غير دي كلون سي با كيك شوز دو نوفو سادير ماشي الحاجات تجديد يبغانا نسنو الفن سي كيك شوز كو اون ا لابيتود دو لونتوندر نزرا كيف شو طران دوبي براتيكمون دي زاني مي سي اون برون en considération 99 غربية سليمة نولي à chaque fois il y a des forces internes qui sont pour des raisons multiples, pour des raisons politiques, pour les projets, pour les orientations générales et extérieures internes. En 99 نزرا شو قلنا زمراين ديني وبالك هات لي فورسيين qui sont partis داخل ولا depuis la décision de Zerwal de démissionner c'est-à-dire راه تسوى وسام مازاليش انت سليم اللي نزرا هذا شي قطران avec l'affaire خليفه نزرا هذا شي قطران après l'affaire Sonatrach نزرا هذا شي قطران اسمي يبوسين مع اسمي يتيشن التوفيق نزرا qu'est-ce qui s'est passé est-ce que الحاجه راه دياوين حاجه تجديد je ne pense pas en tout cas ce qui me concerne كي ولا باللي c'est des choses يقلان interne تنا غنو يرسن ils savent pertinemment il y a une certaine ligne qui ne doit pas dépasser parce que à chaque fois ça fait des compromis internes Yarasen. Deuxième élément à Salim, l'introduction d'Aglash, est-ce que réellement Tebboune il peut mettre en place une nouvelle stratégie de la lutte contre la corruption? Je ne pense pas. Et Washo à Salim, le Canadien dit Washo, il dit Washo. Il a comme dans tous les pays du monde, seul un pouvoir légitime
seul un pouvoir élu par la volonté populaire, a des décisions qu'on appelle des décisions courageuses. Un exemple très très simple à Salim, que le peuple algérien il va le comprendre. Il y a quelques jours, un conflit en France entre le président de la République et le chef de l'état-major. La parole du président de la France, il a dit c'est moi le chef parce que je représente l'autorité légitime. Est-ce que d'ailleurs un chef d'État, le président de la République aujourd'hui, il peut dire ça parce qu'il sait pertinemment qu'il ne représente pas réellement une autorité légitime. C'est la troisième des choses à saluer. Il a quand le véritable problème en Algérie. Ce n'est pas cette guerre des clans, c'est tout simplement la vacance du poste du premier responsable. Et parce que Salim, toutes les décisions, depuis 1999 à nos jours, tous les projets à Salim, toutes les stratégies économiques et politiques, au nom du projet, du programme du président de la République. Tout le temps, toutes les décisions ont été justifiées par ce fameux programme qu'on n'a jamais lu. Aujourd'hui, M. Tebboune, il prend des décisions contre les décisions qui ont été prises au nom du programme du président, Malheureusement, dans notre pays, Salim, la vacance du poste du premier responsable, du premier magistrat au pays, ça a posé des problèmes énormes. Aujourd'hui, les gens ils sont têtus. Aujourd'hui, les gens ils sont attaqués. Heureusement qu'en Algérie, c'est le seul pays, je peux vous dire, en Afrique, les décisions prises au nom du président de la République ont été remises en cause au nom du président de la République. Ça explique effectivement le processus à Salim de décision politique, il n'émane pas de la première... Est-ce que هذا سي محرز هذا لا كومباني كي قلنا الفيسبوك on est tous تبون أردوغان de l'Algérie تبون بوضياف نيميرو 2 c'est une compagnie qui يقلحون كثورة ديال الفيسبوك ما ميان بيتيسيون يقلحون غير إما سنة تقارن فانا سيني بيتيسيون دو سوتيان يتبون هذا une compagnie متيجي يعني تمثيله قدود يعني تسو اشو قاعداني بغا ارزدات هضراني الى ان سيبور بوبيلار باش تبون لي زاكسيون كي تخدمك وسناكي سليم اول نعيد aujourd'hui من هو يزمرن هذه ضمن دي استراتيجي de lutte de réorganisation du pays des stratégies économiques et politiques sauf une autorité légitime Gelzaïr Salim sur le plan des sciences politiques il a il y a un problème très sérieux d'achut Salim c'est qu'on ne sait pas est-ce que nous sommes dans un régime présidentiel, dans un régime semi-présidentiel, dans un régime parlementaire. Mais Monsieur Sellel, il a dépassé un peu son rôle constitutionnel. Qu'est-ce qu'il est en train de faire Monsieur Tebboune? C'est-à-dire, quand on regarde la Constitution, on regarde le Premier ministre. C'est un régime, en quelque sorte, jusqu'à 2008, c'était un régime semi-présidentiel. Aujourd'hui, à Salim, on verra qui décide en Algérie. C'est pour cette raison. C'est ce qui reste au clan. Les clans, ils doivent trouver du soutien. D'ailleurs, les gens, c'est pour la première fois, il y a un mariage, disons, contre nature. Lorsqu'un syndicaliste soutient un homme d'affaires, le problème n'est pas idéologique. Le problème, il est peut-être d'intérêt. Aujourd'hui, Louisa Hanoun, elle soutient Tebboune. C'est pour des raisons, bien sûr, ce ne sont pas idéologiques, c'est pour des raisons d'intérêt. Iwachou, Nougal, elle mise le véritable problème aujourd'hui. Je l'ai dit plusieurs fois, Salim, si tu te rappelles. Tu m'as posé la question une fois, est-ce que M. Tebboune va porter des changements? Ce n'est pas possible parce qu'en Algérie, il y a un problème de régime qui n'est pas identifié, de problème de légitimité. Encore, il y a un problème de la vacance de la présidence, c'est-à-dire du premier poste du président. Qui fait? Qu'est-ce qu'il veut? Il doit chercher les deux clans, les trois clans. Ils doivent chercher des arguments. Mais il y a des bons arguments. Ils vont chercher des compromis à l'intérieur du système. S'ils ne trouvent pas des compromis à l'intérieur du système, ils vont chercher ce qu'on appelle la médiatisation par le biais soit des réseaux sociaux, les trois clans en tout cas, soit les clans présidentiels, le clan d'armée, le clan des hommes d'affaires, en tout cas. Mais il y a une lecture à Salim qu'il faut prendre en considération. Aujourd'hui, le clan présidentiel, il est en train de s'attaquer à tous les amis d'Ahmedou Yahya. Il faut avoir le courage de le dire en lisant un peu les lectures des uns et des autres en Algérie. Le premier qui est attaqué aujourd'hui, c'est Ahmedou Yahya.
écoute, on dit, c'est pas moi qui le dis, mais certaines sources en Algérie, ils disent qu'en quoi il est proche de Yahya. Haddad, c'est presque la même chose. Donc, qu'est-ce que ça veut dire tout ça? Le quand on a une lecture politique, effectivement, une fois, c'est que Tebboune, c'est un chargé de mission. Sa mission la plus directe aujourd'hui, c'est tout simplement préparer les élections présidentielles, soit anticipées, soit de 2019. Et Wachou, parce que, en Algérie, il y a un paradoxe, c'est que tous les projets en Algérie, depuis 2004, ce sont des projets au nom du président, enfin du programme du président de la République. Mais aujourd'hui, M. Tebboune, il remet en cause toutes les stratégies prises au nom du programme du président de la République, ce qui explique effectivement que le problème n'est pas un problème idéologique, le problème n'est pas un problème, disons, politique à la base, mais c'est un problème d'intérêt. اسمح مثلا ما حرزنا هناك اسمح ما شغال في كانوا كودي ساعه مثلا واحد مزيان مخواص وقاينهم بانو كفر نطلع الحريات سيلزر ثمانية اسمح دار مزيان ازوف لك السلام عليكم أزول في الله سي سليم أزول في مستفيدين كلهم وقال تبع المغاربية مرحبا بك سي محمد مزيان تنمية المقرات مثلا زعما سي زيك مثلا ما حسبوش نسي شاش كم قران عيني خدمه كا تبوني زما ديوا في الدون ازياد ديال الخيرات مرتنا هناك خطر تمست ماشي العباد ماشي السلانه تبونا ضوايض سي السيستم يعني لا كومباني جان فانا تبون اردوغان ويسين بوضياف ويسين تاكي تمسنو كلي دا غبار وانا خطر لا فيريتي سي لا ليجيتيميتي خصني مرتنا عشان ناد قولي قالت لا تشاطروت ناصر دا مغنيات ضربناك والله العظيم اش يعرق الصبح كني نقرص القبائل ولا الصبح اش يعرق انا ونظر يا شادنيني ذولا سي زيت سوالفنا نقبل اليوم نتسمنا راه وين هادي الدن وين هادي يعرض لنا ذي بالدل نتسمنا راه باسكو يقرناك من شبع على شيء شابه عليه انه سوالف لو بوبل الجيريان دو سيت مانيير ولاش الامان ولاش الثقه ولاش كذا دونك اكن يبغوا يدبون هذه الضوايض دائما تقريبا الشكوك تقريبا كذا وكوكرو تو سا مي ترى نكون اذا كنصليها في النبي اذا ترى ماشي شكل مبادره كل شاك فوا كون اساي دو فير كيلك شوز اما تبون ما ضوايض اذا قصد نسفد دي شرور انك نقارس قبايليت تخص داكي تخص داكي ثاني غير كي اتوندون بور فوار نكون اللي طالع الحريات نكون اللي غاك عادات اللي يدك دايور جو بونس اللي غد باللي نكون نساوى الوفاق تبونا ثاني يساود الوفاق ان شاء الله هذه يساود تو الموند سواء البارتي les autres partis et toute l'opposition et les partis الموالاه انه السلطه في حد ذاتها اذا قد تحضر انا مشاور اذا قصنا فقروا اسمر بركات يعني شنو يعني اما خواص يعني شنو ولا على كومباني جيم ديال لي زوم دافير كاين او قد تشمني ما نسند الساتيت نونوش ونسانا على علاقه الساسيت يعني ستين بون كومبانيز ما داوي الخير اساس سنيتي دي خدمه كتبون مي بيان سور نكوني داير كودرنا نقارد سالي بن فليسي قارد سي ان مارياج كاك نسقارن qui n'est pas surnaturel. C'est un mariage qui n'est pas naturel. إذا les hommes d'affaires هذين سي دي زوم دافير يديرون المشاريع نسن يديرون كذا ماشي ان نوم دافير تولي يستقبل لي مينيستر يستقبل لي زامباسادور يستقبلون كذا يستقبلون كذا سي سا d'ailleurs quand il y a ce type de mariage ça ne réussit jamais. بس مثلا وصل كل حاله ولا كي سوا زاليس يعني استمراج كي با نورمال يفاس لا ناتور بصح انا وانا قصدي انا حداد ما ماشي بوت فليقه تلاقم كان كي لي زوم دافير قالوا كان ماشي بوت فليقه برنامج فخامه تيرو سانا راه لانفلونس كي سانا كا داخل ساتي يعني 96 ميتورا كان سي لوكازيون ماشي ميتورا لنا كتساتي بغانا هذاك شنو قال لك Justement, je suis entièrement d'accord avec toi. souvent الاخبار كيقرب لي انت كيقرب لي يمكن فينانسي لا كومباني الكتورال لسي عبد العزيز بوتفليقه ما السد الهضور يشبان وكذاك يون ما يفينانسي avec des milliards avec des centaines de millions une campagne présidentielle
une campagne électorale de n'importe quel homme politique. Ce qu'il y a de Fossis, nous connaissons justement le pouvoir de l'argent يجي خاطر السياسيين قرا السياسة بالفن السياسة داين يلهاني تقلب نورمالمون السياسي داين يلهاني تقلب il essaie d'améliorer pour le peuple mais l'homme d'affaires il essaie de fructifier ses affaires وش داير هذا البeuple. Donc, mais financier, il financer des centaines de millions, des centaines de milliards pour une campagne électorale de X et de Y. Je voudrais qui dit que succès car. Je voudrais, on a mis des milliards. Je voudrais dire que succès car. C'est un entrepreneur, c'est un homme d'affaires qui veut du bien à son pays. الكذب وين يفكن مليارا كل شنقول نصرف 100,000 الخدمات الحساب نهضر نكون الشعب مي وين يفكن يميز سور اون بيرسون يميز اماكن دقمار هذه سرس مليار في الطابله باسكو يزرع نصدو غير مليار مقرانا ويشدار دي الشعب مي بار كونتر السياسي دو être libre l'homme d'affaires doit être libre dans son domaine seulement. Dans la légalité, il y a le code des marchés, il doit être respecté, mais il faut que le code des marchés, l'homme politique, il doit s'attaquer aux problèmes sociaux, aux problèmes. بس راسي ما حدا مزال، ما حدا مزال، اسك يعني سي ليجيتيم يعني بالك زمان في الحق وقال نسعان الشق ولا ونسن خاطر كيدنا 18 سنه جات نقض كثوره ايمي مازال ثفرنا كي لي زيليكسيون بريزيدونسيال عامين دفدا المشاكل يعني سي اسك سي ليجيتيم ينادي شك هذه الشك هذه شو دير اي نظرنا كثوره لوك تفرنا قال 2019 زري ضميرك يا اخي بقارد نظره ياك صار يفرن وصار يتفرن وصار ولتوافرن نظره باللي لي زاني عدن لي بريزيدون ils ont été choisis on choisit X اسنسقم الصوره هكذا تيد نبريزونتيو ديال الدين ونزرع انت الجهه يدي سروسون يتفرن كوني نطلب نوض اساسي توفر ثقودها في الشعبيه كليا ادي بدا نسين 3 4 5 للشعب هاي فوتين الشعب هاي يمكن الاختياري وين غيوقينا ويض نكون نسالم سنشتاقين ترى et puis quand bien même il est en train de faire ces opérations de séparation entre le pouvoir de l'argent et le pouvoir politique. ياخذ الدستور في وطني في سعدان الدستور ديالنا كاع et puis le ديالنا الدستور ديال البروغرام تبون il a été approuvé par le président de la République ou il a été approuvé encore par les deux chambres. Ça veut dire تبون il ne fait qu'appliquer. مثلا ما ضم زيد يعني اسي ما ضم زي مو شغله يعني قيم كانوا كوديا صودا ولا كينك مثلا ما حسبوش اسي ما حسبوش غير مثلا راس استاذ محضم زين خواتي فكرت مونس سنه في تسوير كازي قاعد يخدم بالك يسعان يصلحون زمان داوي الحاجه الخير تموت ناشي من كوني ياتي كذا دسي وندف كذا ديزيدي لقطنا راس لقى نشك ديال الكواليس نادي النيانس. Bon, je respecte son point de vue. Là, c'est que je le partage pas parce que le discours d'Agles, il est, oui, c'est bien d'appeler à ça, mais je pense pas que les gens du pouvoir, ils vont l'écouter. Au contraire, je me rappelle très bien que lorsque le FFS a parlé de son projet Ijma' al-Watani. À l'époque, les gens du pouvoir eux-mêmes, ils ont dit, voilà, apparemment, le parti AI, il veut du mal en Algérie, il veut remettre en cause l'existence de l'État, c'est quoi, c'est l'Ijma', etc. Et aujourd'hui, c'est les mêmes discours que Tebboune, c'est pas appeler à l'opposition, enfin appeler à un truc c'est-à-dire de dialogue avec l'opposition. Oui, sur le plan philosophique, c'est joli. C'est comme sur le plan des slogans à Salim, c'est très bien de dire que l'État doit avoir la séparation du pouvoir, que le pouvoir exécutif doit faire son travail. Oui, c'est très bien, c'est quelque chose d'extraordinaire. C'est que sur le plan philosophique tellement beau, on les défend. Mais la construction des analyses politiques, à base des slogans. Les slogans, ils sont bien, ils sont très jolis dans les déclarations, mais la réalité, elle ne prouve le contraire. Ce que je te donne comme exemple, de moi, c'est pas la question
je remets en cause ni Sellal, ni Tebboune, ni personne. Je remets en cause la légitimité du pouvoir. À partir du moment que on se met d'accord qu'en quoi c'est un pouvoir illégitime, à partir de là, on peut parler effectivement de toutes les anomalies. Pourquoi? Dans ton introduction que j'ai aimé bien, c'est pas possible que le régime qu'il a laissé faire, il a laissé faire malheureusement cet argent. Il a laissé faire cet argent sale dans le politique. C'est le même pouvoir qui le remet en cause aujourd'hui. Pourquoi? Est-ce que l'éveil des consciences, j'aimerais bien le cas de l'éveil des consciences. J'aimerais bien qu'aujourd'hui, le pouvoir politique algérien, il a pris conscience, il a décidé de s'attaquer à toutes les forces du mal. Oui, mais il faut s'attaquer convenablement. Dernièrement, monsieur le ministre de la Justice, il donne 5750 responsables algériens. Il a constaté qu'il y a des responsables algériens, c'est pas moi qui le dis, qui sont impliqués dans des affaires de corruption, qui occupent aujourd'hui des postes clés au pouvoir. Donc, ce qui veut dire que le nettoyage, il doit se faire d'une manière radicale, mais le nettoyage aussi, il doit avoir derrière lui, ce qu'on appelle un pouvoir légitime. La deuxième des choses, en Algérie, qu'est-ce qui pose problème? Est-ce que c'est le Premier ministre qui doit prendre des mesures anti-déchéines? Est-ce que c'est constitutionnel? Est-ce que c'est constitutionnel? Du 2. Est-ce que c'est à lui? Non, c'est à la justice. Est-ce que c'est à la justice de faire le travail d'Aglès convenablement dans cette logique de séparation du pouvoir? C'est pas de l'autoritarisme. On ne peut pas casser les pieds à n'importe quel pays n'importe quelle personne dans un pays qui on dit démocrate. C'est à la justice de faire son travail. Le pouvoir exécutif, bien sûr, il a un rôle à faire. Mais si on veut s'attaquer réellement aux forces du mal, laissons la justice. Revenons maintenant à la question de la corruption en Algérie. La corruption, qu'en est-il de l'affaire Khalifa? Qu'en est-il de l'affaire Khalifa si ce n'est pas l'instrumentalisation politique? Qu'en est-il aujourd'hui de Chakib Khalil? Qu'en est-il aujourd'hui des affaires de Sonatrach? Qu'en est-il aujourd'hui des 3900 milliards détournés de la Badr? Il est où cet argent? C'est pour te dire effectivement, moi je ne sais pas que je suis en train de douter. Moi je pose les questions en termes simples. Un pouvoir qui est en train de préparer les élections présidentielles, il ne peut pas s'inscrire dans une logique de construction. Au contraire, il est en train de s'inscrire à Salim dans la logique de la construction d'une seule chose, à savoir, un nom, voilà, Raïs al-Ijma', ils vont pousser tout le monde c'est-à-dire à l'accepter par le biais de quoi? Parce qu'en sociologie, on le fait. Par le biais d'affaiblissement. Je vais t'affaiblir et après, je t'impose les conditions. C'est ce qui s'est passé à Salim il y a quelques années. C'est pour te dire effectivement, sur le plan philosophique, s'attaquer aux forces du mal, c'est quelque chose d'extraordinaire et personne ne peut le remettre en cause. Mais on a déjà entendu ce discours. Est-ce que Shfim Marra et Zaïrien, Abdelmalik Sellal, lorsque M. Sellal est venu à la tête c'est-à-dire de l'exécutif, il a dit la même chose. Il a dit on va remettre les choses en ordre, mais regarde qu'est-ce qui s'est passé quelques années après. كان سي محرزنا عليك كان كودي ادوغالا مثلا ما عندهم صيان خواص سي خواص يعني الى الامر ناتور لا كومبان دي ريزو سوسيو اتاسي ديناستي كونتر اتاك بوغاديكاس انا صردي العفن سلخيض ريجيوناليزم ناك كمان الى قدينا ولكن ندير فيسبوك كان يكون القبايل حقرنا ام حدد قبايل ام سيدي سعد قبايل يعني ام كتوك شنو كال دونجيزم هداوي تم سرتم ثاقي يعني الجو سو لو ريجيوناليزم بور اتيري لو سو لوبينيون بوبليك وقال ما إلا بغى حداد ذا قبايلي وما نتسدينا ما إلا نتسدينا نشتاقين لأن حقرنا هذا القبايل الناس اسمي يديروا ربراب الناس حقرني برش ذا قبايلي ترسلنا بوجي إيماني يدها اسمي ربراب بيرسون نو سي سوليداريزي افيك لوي يزيونا بركات زرد ماك البوار دو لارجون يتغبوا ذاك نقرص القبايلي يتغبوا داين يعني يفقد العقل et puis ما في فقد العقل ça devient dangereux pour le pays exactement c'est يعني
خاطر سي خواص يعني كمان نهضر في ريجيوناليزم يعني تهضر الجان الشرق مع الغرب يعني الميزانيه تعيشينا كل لي ريجيون كيف يعني شو الخيط كي لعبنا كاس لوزما شو الدونجيزم هذا وتموتنا سورتو الظروف كي انت شكاتور je n'ai pas bien saisi. يمكن شيني ريجيوناليزم كيما الا تلعب في الخيط كي ريجيوناليزم زعما داوي المشاكل تم مقارنات مور سورتو في اللي حاله تاع شكاتورا يعني اون بليس الريجيوناليزم كي الفو دير تصور قسنطينه تصور ارواح رنا تصور تمرضين هذا كل ساعه شنو يون الميزيرا يون دوغفل موقع كاين دايما داير ديال بارتينا كاين بيرسونيلمون هذا هضره سي سميه en tant que fils de shahid. Moi, je dis que l'Algérie est une et indivisible. Moi, mon père, il a été fusillé par l'armée française. Certes, il a été fusillé en Kabylie, mais il mout à Feljaïr. Amiroch, il mout dit Beltamer. Donc, nous sommes tous des Algériens, et puis l'Algérie qui intéresse le siècle. Les Oranais, les Constantinois, les gens de l'Est, Borj Bedi Mokhtar, tous les Algériens, elle restera une et indivisible. C'est notre force. Et puis nous avons connu la manie, nous sommes un peuple qui défie un peu les chroniques, qui défient le truc. Dès نتفقد ces égards. نقدر تسجل لي باللي لا يتسع الامر الا اذا ضاق. نكون نساوي اليسر، نساوي كذا اللوفاق، نساوي الثقمات، نساوي كذا. Quelle que soit la route qu'on doit mener pour rétablir ce qui a rétabli, parce que تعوج تصل الامور كاوجن، تصل الامور نحرفنا في بريد لازم شحال يقيس قبيل في دار براب جامي نوالات ديال لاسفير بوليتيك، شحال يقيس في ذات جيلالي مهري، شحال دي زاني دوبي جيلالي مهري يخدم شغاليس جامي سي ميسي دون لي دومين بوليتيك. كلش يمكن يغادي يفضح كلشي يغادي أمي يشمت كلش يشمت أمي نيسان أمي نسارة tout est faux dans ce pays. Il faudrait qu'on revienne à la raison. Il est grand temps qu'on revienne à la raison et c'est notre leitmotiv. Nous, au sein du parti Tala El Hurriyet, nous disons pouvoir, opposition, les partis de la société civile, on doit se mettre à table. Il est grand temps parce que on est en danger. On doit se mettre à table et enlever tous les clivages. Tarakat, Chabiaya. Alors jusqu'à quand? هذا تولد هذا نتقن باسكو القبائليه غادي تتوحقر. شو تتوحقر هذا؟ شتا ترول راسي زمان ترول راس شو توحقر ثاقي ترول راسي زمان نزرنا مشي كذا مشي كذا فهمت؟ تنميرتك يا سي محمد يا نمار حاشا الانتيري للجزائر وتبقوا لنا لا تنميرتك يعطيك الصحه محمد مزيان خواص وكينو دبانو كافن طلع الحريات سير ثمانات تنمير تمقرات دونك انا اسيب واش اكيد سقسي كيف من سقسا كما سي محمد مزيان اشو الدونجي دي بو يعني يزما دياوي تمثالنا يعني ماشي بالك ماشي الحداد ماشي دام زوارو ما مقبليس بلا ما نادي سماون لا انا فينونساني كومباني الكترون بوضيا انا بوضياف انا بوم سميس بوتفليقه ايزون فينونسي لا نوكدو دافو مشكاز كان خلقنا كان مشاكل جالسين ديوغا لا ريجيوناليزم كذا قبايلين كنا شرقين كذا غربي باش pour attirer l'attention, pour attirer la sympathie, mais l'opinion publique, la région. أشو زمان دول دونجي تمسمتي كذا يعني مش كاس العودة في الخير كي لاصليك نا ريجيون عند شو كندير دلولو. D'abord, je rejoins l'intervenant. Il est lorsqu'il a dit il est temps de revenir à la raison. Il a entièrement raison. La raison c'est quoi? La raison c'est de réfléchir et de penser aux véritables sources du problème algérien. Et la deuxième des choses, Salim, le régionalisme, il y a plusieurs fois, même de l'histoire politique algérienne, le régionalisme est parmi les conditions historiques qui définissent le pouvoir algérien en 1962, si ce n'est pas bien avant. Pour te dire effectivement, ça a commencé depuis 1948-49 jusqu'à nos jours. Je ne vais pas rentrer dans les leçons d'histoire, mais je peux dire effectivement que malheureusement à Salim, parmi les conditions historiques qui définissent il y a le régionalisme et ça a été toujours utilisé dans les situations de crise. 62 à nos jours, toutes les grandes histoires de crise politique algérienne, le régionalisme a été utilisé.
En tout cas, نظرة Salim image, je l'ai dit même en Algérie, je l'ai dit plusieurs fois, la campagne législative, j'ai senti le cahier du régionalisme. J'ai senti dans les discours politiques de la campagne de certains partis politiques, malheureusement, l'utilisation du régionalisme en parlant du développement de certaines régions par rapport à d'autres, le contrôle de certains pouvoirs d'ailleurs par rapport à d'autres, au détriment d'autres régions. Et je me rappelle, je l'ai dit plusieurs fois, c'est quelque chose de très très dangereux. Le Hadjan Izmren vers une déchirure. Déjà, les prémices d'une déchirure lente, on verra, il faut pas cacher les choses. Il y a des groupes de séparatistes aujourd'hui en Algérie et je pense qu'aujourd'hui, il faut vraiment, vraiment faire attention. Nous sommes un pays, malheureusement, ces dernières années fragile et c'est fragilisé. Pourquoi il est fragilisé? Parce que malheureusement, certaines forces ou ça a la raison, l'utilisation de certains mots, de certains discours politiques, ils veulent de renforcer cette fragilité et nous sommes tous, bien sûr, pour défendre une Algérie unique, parce que ça ne veut pas dire être contre le pouvoir, c'est être contre le pays. Nous voulons toujours et nous luttons toujours pour une Algérie démocratique, mais une Algérie de justice, mais malheureusement, Salim Mirachid, c'est apparent, à partir de la France, les discours des uns et des autres, ce qui se passe avec les réseaux sociaux, c'est très dangereux, très dangereux parce que déjà, il y a des mouvements, malheureusement, qui défendent certaines idées. Il ne faut pas qu'il y ait un faire et on n'a pas à donner les conditions nécessaires à ces mouvements aussi de l'en profiter et malheureusement. أعطيك صحيح مثلا ما حسب وش وقي ذا سلماذ ذي سداوي تأسي فرنسا تنمير ثم قراتي ثم تنسل فرحم قران هذا دايق مثلا كمال جغلولي وقيلي من ضبانو كافا يون من ضبانو كافا نحمس سيتي زيوزو سي كمال جغلولي السلام عليكم. وعليكم السلام ورحمة الله في سالم عسلامة. السلام عليك سي كمال يعطيك صحيح مثل هذوك الناس كي مس جغلولي ثم زولد كان فاصلة ثم غولين نحمس أفين ضرنو سناكي لي ديسيزيون تبون دراك نتولنت حاجة إلهان حاجة ثانية إصفان تزمرات دون الخيرات مورتنا نعم كي تولين كرا سي توجور داخل لاكار دي كلون لاكار يحرشن جوست بور أد بريباراني مال سنة فرنا 2019 أم كتوا الشام ولا حمس شواليكي كانوا كتر البوفوار دو لارجون لوك البوفوار لا بوليتيك وسنك. بسم الله الرحمن الرحيم. بالصح نقل نتابع شو اللي يضرون في مورس وسنكي برا السوغيسكي انستالان مس عبد المجيد تبون تقريكي نظرة الحوايج النظام لي بروبليم كي قدران سوا ديزان انتر علي حداد اكد الناس تبون نكوني ما يلا النتيد الناد باللي كما يلا في الاراده صغور لو غوفرنمون ياكي صغور لو سيستيم بوليتيك بور ان شونجمون الحاله جاره ديالين اين الهاني في مورس شبيد ربي الشعب الجزائري اذا اشتكى لي تحويس نكوني نبغى باش كان هذه بعد البوفوار قدريما البوفوار نصور دي هذه بعد في البوفوار بوليتيك اشتكي شحال ياد نقار في اللاس نكوني نبغي راه مورتنا غاتيلي كاري فاسن لا مافيا ما كاري فاسن وذاك كيسعني صورديين نكوني بغان وذاك كيسعني صورديين خدمني سمورت ماشي باش كنا تصفن اون اوتاج الساكي مايلا الناس عبد المجيد تبون انا غلا فهم زوارو النار يبغى غان شونجمون نكون نقلع يدس مي مالوريزمون ماشي اذا نشتكي لا يضرون ماشي اذا نشتكي نصح خاطر تيكافاكي نظرات بليزيور فوا الجزائر تعدي دي مومون في كافاكي ونتمنى ما يلا الناس عليه حداد لا يتدوير دي القصر المراد ديال كيف هو غاسا كان من باللي عبد المجيد تبون يحاول زيت ما يبغي راه مقلا دي لا رينيون كنا دنيني باللي ما تمرت لنا لا تعدي الظرف يوعر مليح ماشي داين يسهلن داني تراجون نكوني نبغى كان اتفيليتيرت نكوني نبغى الناس تبون غادي يخدم الوقامه غادي يخدم اين يلاقن لا بيريود كي
ماذا نشتكي كلين توالي بالليك يزمر الحاله هاس ذن كان باش الشعب الدينين بالليك هاتني بودا جديد السياره بالليك عبد المجيد تبون يلا ذن غلاف لابيتا ذي الجوفرنمون الجوفرنمون عبد الملك سلال بصح اماش جغلوا لي كتفهم لا كومباني والسناكي ديال الفيسبوك ديال تويتر ديال اليوتيوب يعني كروند كومباني قال كلنا مع تبون اردوغان الجزائر تبون امام ليمبيتيسيون تاع الفيسبوك دوموندي مداني لزنا سنين بيتيسيون دو سوتيان كيسقالنو هني اما تبون راني اكدود يغالي تامن ثوران يتسون يبغى يفكين شونسي ما تبون باش داويه في الدل نكوني غاك مسالين نكوني مايلا ما تبوني بويدان جديد مرحبا نكوني لو سوتيان ما كاش مشكل مي قرار باللي ما تبون دي سارا سي يلاغ دي الجوفرنمون والجوفرنمون كي عدان يلاغ ذا مغلاف دي الحكومه عبد الملك سلال ام كذا منا باللي تبونا ديوا جديد وغادي شونجي لالجيري مي ريان نونتاش ما الا يسعني غير واشتكى في عين ربي ماذا بينا الدائره تسجم مين كنا نقارب باش كنا تسجل ماشي عبد المجيد تبون على تيبدلن في المناوره تاكي لا خدمن وسناكي تمورت لا تعاش دون اون بيريود تري ديفيسيل اون بيريود وان دا ليكونومي نغا ازمه مقرحات نكوني نوتر لو بوفوار بوليتيك والهران الناس باللي ليجيسلاتيف ني عدان ديك سنه التزوير ثورة كاغلا تهجين الساحه النظام تهجين ليماج النظام باش كنا مستعدين لي زيليكسيون بارتيال لي زيليكسيون مونيسيبال نوفمبر 2017 نشتكي بلوس اين تراجع الجزائر ان 2019 نقار ماشي المجيد عبد المجيد تبون راه يبدل للجزائر نبغى ان شونجمون غادي يروح سي لا باز غادي يروح سي لي بارتي بوليتيك غادي يروح سي الجزائر مره ماشي في المناورات كي يمكن نقرا في المناورات سوا غادي يدفغ لي سورتي كينس يرحم والديك تيزي تفرغا مره انت يروح سيدي محمد كي تنقبلها راه مره وتنقبلها راه نكون دنيني باللي كيلفوا عليه بوت ما إلا غتعبير ديال ليكرون اثاني يقلب فلان فلان في كذا سنيتن ديبوي اكس طون لو غوفرنمون الجيريان يخدميت بصح شي مثلا جاغلو يعني سمحي نزرا مس حدادوك دو كذا الا انا من ساعه وقال انا صوردي سي 99 وقت شنا كاين لي كات موندي قاعدان نهني بالك في فرنسا تيمسالينا كي هضره شو السباثوره اش ميثوره يعني بدل لنا الراي السنه كاين دبرنا قلت مورد باش السبعدني مدنا كي هضره الا السبا زعما ساتا مغني تمثلت كي هضره باش السبعدني كريم دانا ام قلت قان كرا حمدو يحيى بالك سلوي كي سي بليدي تمثلت كي بالك لا سبات النظام لانه ذاك ناند بالليك سالنا لا غير اونتر لو بوفوار اي لو اف سي او ناغاوك لي جي تي ا كاين دينا الحاجه لو بوفوار كونتر لو بوفوار خاطر يغار عبد المجيد اسمي سيدي سعيد ياك الحكومه تاع عندنا ديال الجزائر ياك يسوتو تما انا اخدم الجزائري ديك الميزيريار تاع صاير انت كذا منا باللي كان يفا كونتر تبون انت من غيره تجي سينما الحوايج الى قرا ماشي كتجي غير تسقم الجزائر اشتكير كلي الشعب الجزائري يتوالي الشعب الجزائري يبغى لو كونتري يبغى تبدل نبغى ثمورتنا نسارم ان شاء الله تبونا لا تتقبل من ماشي كاديه يكون يتوالي راه الشونجمون هذه ظروف لا فاسون ياكي باش كنا يتفهم راهي سليم ماشي في المناورات كي راه نسقم تاع مورس خاص اين يضرون ديال الفيسبوك خاص كاديه مي ماشي با لا فيريتي ماشي ذا نشتكي ولاش كابينه بلي ولاش اون كار اونتر لو اف سي او الحكومه تاكي المصالح انورايلين يقراو لي ديسيدور دو بيي هاتي زحمه تنشطح من بصح هاتت تبان لا فيريتي دون كيلكو جور باسكو عندنا تمثالين كثر في كذا خاطر نكون يتسو خلا اديسي وين نتسو اين عدان باش تكيز ما غاديني ما اشتغلوا الهضره داك سنه كاف تمثال تاكي فادي خمي كونفيرونس ما تبوني فادي خمي كونفيرونس وكذا
كيف يشاركنا كذا ذي البرلمان وكذا هناك المجتمع المدني يكونوا يعني حامس يعني مكتوانا مكشينا نجمعوا كاع درا ستون بوني ديت لها عن الدولة خليت مورت تشارك مالا ساونا وان الساعة نكونوا شروط نون سورتو كيف نقدر برا البرلمان يعني لقد يعني قريب 80% فوطانا راه دي فراني قاعدان يعني عطاسي دينا بالك البرلمان كي خصها تصل ليجيتيميتي هضره ذا المعقول مزما ديني غاتنجمع دوك 20% الجزائريين وانت تصوت 80% نظن. زين سليم لا ديرنيير فوا الناس الدكتور مقري الى دوني اون فيريتي نتيد ديال ديرني كونساي النار لافون ديرني ناد باللي لا فيريتي يسلا غير وسلواي عبد العزيز بوتفليقه يزرى باللي للجزائر فوطان 10% 10% غير فوطان دي ليجيسلاتيف عدان 10% سي تو والشعب الجزائري يغالي يتسمى راه باين روح حسب الكونفيونس تو الموند لا يتسمى راه قليل بذاك لا تبارتيسيبين دي الفوت على غيغار خاطر زران باللي لا فرود اشاك فوا ولاش النيه راهي بوسين الشعب النيه بوزيتيف راهي بوسين الشعب باش هذه فوتي ترى ما يتبون اي تحويسه في المجتمع المدني او لي بارتي بوليتيك نكونين الناد يوصل الحاجه باش نكوني انقاذ التحولات الاجتماعيه راهي يضرون سير الزيت نكوني نتقابل لها التحولات الاجتماعيه نكوني ما يسيو لنا هذه سيول ما لا النيه هذه سيول لي بارتي بوليتيك هذه سيول المجتمع المدني هذه سيول الجزائريين باش ندناوي ان بلوس باش نبدل باش الجوفرنمون كادي يسجل مانيس باش لو سيستيم بوليتيك ديال الجزائر غادي يسجل مانيس ودي يفك القيمه الجزائريين ودي يفك القيمه لي كادر دو بيي ودي يفك القيمه وذاك بغان الحاجه البغان اين الهاني تمر مرحبا يا خويا ادنا نخدم لا نشرط لا كذا باش كنفاصل الازمه باش ديال المجتمع المدني لي بارتي بوليتيك انا كنقابل التسويع نكون تنقبل لها نكون نقبل لها ما الا قارن باللي نكون يفوتا فلان الشعب لو 4 مي عدان غادي يقابل الشعب كي يفوتا في الناس باش تاكين زماله بنيني ما الا النيه يصحان افيك دي كونديسيون نكون يقلا فيكي ونقول لها راه نبغى تموتنا مي باش كنا نقابل التحولات الاجتماعيه سياروس قاتنا ميم باز ما لا يضروا اين لها لا قدر الله يتمرتكي نكون نتقابل لها اين نخدم لها تنمير ذيك مثلا كمال جعلوا لي تنمير ثم قرات وكي دم دبانو كفر يوم دبانو كفر نحمس سيتي زي الزوج شكرا مثلا قدرت قرب وهي البوساكر شكرا طاسيت مثلا ديش منسا مثلا ما حسبوش يمكن وجلس الماد السداويت يقلنوا كنا سقسي فرنسا مثلا مهضم زين وخواص وكي دبانو كفر طلع الحريات سيلزا يقلنوا كذا سيلزا ثمانات بين سوت صغيره مثلا كمال جعلوا لي يوم دبانو كفر نحامس سي تيزي وزو مثلا كدنا لا قدر تقرا بوهي البوساقي مكوالا ما عندي كوليون مكتولي تم ستاقيك ضرون سنقي دي قلنا رو سارتي تمرتنا كولا مكسا سوت سامورينس بالصحة كل حال أنا ضرونا كاقي يعني مسفهم لكم كويس ما الذي أثار في فوز كالجزائر وقاعد جاني أنا دنيني وقدي الجزائر كل قد خمنا فوز كالجزائر ولا قرا أثر لي زانتيري بيرسونيل لمزورة في لي زانتيري تمرتنا صلاة دفكار بك الخير يتمرتنا عزيزنا وانت مثلا ودنا يعطيكم الصحة ايمت قمو كنا كم لنا ربي السلام عليكم.